العجائب، تجده عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی۔ بعلی بعلی بعلی۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا مولتی یا سیدتی یا فاطمۃ اغیثینی فی سبیل اللہ۔ یا رحمان و یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے تساں تمام عزت دار عزاداراں دا، عزت نال قدم بقدم ٹر آیا، رب العزت عبادت معرفت وچ شمار فرما۔ ہک ہک قدم، ہک ہک ساہ دے بدلے جناب سیدہ تہاکوں اجر کثیر عطا فرماوے۔ کائنات عالم میں جتنے مومنین بیمار ہن، مالک صحت دی دولت عطا فرما۔ جو بے اولاد ہن، اللہ حیاتیاں والے علی اکبر دے ماتمی بیٹے عطا فرماوے۔ جتنے مومنین مومنات ایں دنیا فانی توں کوچ فرما ڳئن، اللہ جوار رحمت دی جگہ عطا فرماوے۔ بانی مجلس انتہائی واجب الاحترام، ذی عزت، ذی وقار برادر محترم بھائی سجاد دی فرش آرزائی، سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز، تمام اہتمام و انتظامات 12واں بادشاہ عبادت معرفت وچ شمار فرماوے۔ اللہ میݙے بھرا کوں عرشاں دے بخت عطا فرماوے۔ مالک نال بھیݨیں بھراواں دے خاندان دے آباد اور شاد فرماوے۔ جنہاں جنہاں میݙے بھرا نال جیویں جیویں حصہ کیتا ہے، جیویں جیویں تعاون کیتا ہے، مالک نیت دے مطابق اجر عطا فرماوے۔ اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے۔ اللہ اتنے تک موت نہ ݙیوے جتنے تک بھیݨ بھرا دیاں وسدیاں نگریاں نہ ݙکھائے۔ ہو سڳدا ہے تساں عزادار میکوں اپݨیاں دعاواں نہ ݙسا سڳدے ہو، لیکن اے بڑا کریم دروازہ ہے، بڑا لجپال گھرانہ ہے، تساں میکوں ݙسا نہیں وے سڳدے، حسین بادشاہ کول چھپا نہیں وے سڳدے۔ میݙی دعا ہے اللہ تہاݙیاں تمام تر دعاواں مستجاب فرماوے۔ اللہ میݙے بھرا سخاوت دی زندگی دراز فرماوے۔ اللہ پورا شوب دور ہے، ایݙے اوکھے دور اچ ساݙے پردے والے امام دے ظہور اچ تعجیل فرما۔ اساں گنہگاراں کوں اپݨے وقت دے امام دی زیارت توں مشرف فرما۔ استجب دعاءنا بحق دم المظلوم برحمتک یا ارحم الراحمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے صلوات۔ غلام اکبر وڈانی صاحب کوں مالک صحت کاملہ و عاجلہ عطا فرمائے۔ ہݨ ہک صلوات ایہو جیہاں پڑھو چا، میں جتنیاں دعائیں منگیاں نے ہݨے قبول ہو ونڄن۔ سجاد، انہاں ٻچاں دا کوئی حل کڈھیاں، پوری مجلس وچ رکھݨا آندے۔ میݙیاں پردہ دار ماواں بھیݨاں، ٻچاں کوں کنٹرول کرݨا تہاݙا اپݨا کم ہوندے۔ صلوات اچی آواز نال پڑھو بھائی سارے۔ معصوم پئے فرمیندن، اگر تساں چاہندے ہو اللہ تہاکوں فشار قبر توں نجات عطا کرے، ساݙی ذات تے کثرت نال صلوات پڑھدے رہے کرو، اچی صلوات پڑھو۔ چونکہ میں پہلی دفعہ آیاں، نہ میکوں تہاݙے معیار دا پتہ ہے، نہ میکوں تہاݙے مزاج دا پتہ ہے۔ تے ایہی میں پہلے آکھاں، میں ہو سڳدا ہے تہاݙے معیار دا ذاکر نہ ہوواں، لیکن اس علاقے والے ہک بات یاد رکھائے، ذکر میں انہاں دا کرݨا چاہنداں جنہاں دا ذکر قرآن ہے، جنہاں دا ذاکر اللہ ہے۔ اے بسم اللہ بابا، ایݙا لجپال دروازہ، ایݙا لجپال گھرانہ، چن ویرݨ توجہ میݙے پاسے، ایݙا عزتاں والا دروازہ۔ حسین بادشاہ اپݨے دروازے تے ٹر آئے دی نیت ݙیہدے، حیثیت نہیں ݙیہدا۔ تھوڑا کیویں میرے نال سفر کرو۔ میں بڑے مختصر جے ٹائم جامع مجلس پڑھݨا چاہنداں۔ فارس دا وسدا ہے، جیکوں اڄ کل ایران سݙیندے ہو۔ ایران دے رہوݨ والا، نام ہس روزبہ۔ حق دی تلاش اچ آیا ہے دروازۂ سیدہ تے۔ سڄے کھٻے توجہ چھوڑو بھئی، توجہ میݙے پاسے۔ دھکے والی داد کوئی داد نہیں، اپݨی داد اپݨے کول رکھو، توجہ میݙے حوالے کرو۔ نام ہسی روزبہ۔ حق دی تلاش اچ محمد مصطفیٰ دے دروازے تے آیا۔ تے آ کے چونکہ حق دی تلاش سی، دہلیز سیدہ اچ ایݙی سوہݨی نیت نال سجدہ کیتس۔ بھائی جان، نگاہ پئے ڳئی ہے محمد مصطفیٰ دی، نبیاں دے سلطان دی، سردار الانبیاء دی۔ سجدے دی حالت اچوں محمد مصطفیٰ نے روزبہ کوں چایا۔ چا کے ہاں نال لا کے پچھا نے، تیرا نام کیا ہے؟ اوں آکھیا سئیں میرا نام ہے روزبہ۔ نبی فرمایا تیرا وطن؟ اوں آکھیا سئیں وطن فارس۔ نبی فرمایا جیڑھی سوہݨی نیت نال میݙی دھی دے دروازے تے پیشانی سجدہ ریز کیتی ہے نا، میں محمد مصطفیٰ کوں تیݙی نیت اتنی پسند آئی ہے، اتنی پسند آئی ہے، اتنی پسند آئی ہے، میں تیکوں انعام پیا ݙینداں، بھری دنیا اچ جتھائیں ونڄیں، اڄ توں بعد کوئی تیݙے کول تیݙا ناں پچھے نا، اوکوں نہ آکھیں میݙا نام روزبہ ہے، اوکوں آکھیں وما ینطق عن الہویٰ دے مصداق نبی میکوں آکھے تیݙا نام ہے سلمان فارسی۔ مہربانی جناب، ہتھ اچے کرائے بھائی، حیدری۔ یا علی، یا علی۔ بس توجہ دی خاطر ہک جملہ ٻیا سݨو، میں بڑا جلدی قصیدے تک پہنچݨا چاہندا ہوں۔ میں تہاکوں چھیویں تاجدار ولایت شمس امامت کول بندے آ کے سوال کیتے۔ میں انہاں دو ݙیہداں جیڑھے میݙو ݙیکھن، جیڑھے سڄے کھٻے ݙیہدے بیٹھے ہن، دراصل او غیر حاضر بیٹھے ہوندے۔ میں قرآن دی قسم ہے، کݙاہیں مجمع کوں نہیں آکھا بھئی تساں اٹھی کے میکوں داد ݙیو تے واہ واہ دی تساں بارش لہا ݙیو۔ دھکے والی داد کوئی داد ہوندی نہیں۔ بندہ محفل اچ ٻولے، ڈیرے تے ٻولے، اتھاں توں ٻولینا نا، معصوم پئے فرمیندن، ساݙا شیعہ کم گو ہوسی، او تھوڑا الویندا ہوسی۔ اتھاں تیݙا ڈھیر ٻولݨا گناہ ہے، جتھاں آیا بیٹھا ہے قائم دی کچہری ہے۔ اے علماں والے دا پارہ ہے، اتھاں ٻولݨا گناہ ہے، اتھاں تیݙا ساہ گھنݨا عبادت ہے۔ اتھاں تیݙے ہک ہک ساہ دے بدلے تیکوں پتہ نہیں کتنی ہزار لکھاں کروڑاں نیکیاں پیاں ملدیاں۔ بندے چھیویں امام کول اس علاقے والے سوال کیتا، مولا سمجھ نہیں آندی، ہر دور اچ، ہر زمانے اچ تہاݙے شیعہ، تہاݙے منݨ والیاں کوں مٹاوݨ دی کوشش کیتی ڳئی ہے، گھٹدے کیوں نہیں؟ توجہ ہے میݙے پاسے بابا؟ ہݨ جیڑھا اڳے مجلس اچ ٻولیندے، اڄ ہی تاں اوہو ٻولیسی۔ ذکر ساݙے سائیاں دا ہے تاں ٻولݨا ہی ساکوں پوسی نا۔ بھئی مولا سمجھ نہیں آندی، ہر دور اچ تہاݙے منݨ والیاں کوں مٹاوݨ دی کوشش کیتی ڳئی۔ چلو میں ایں تھوڑی، سجاد بھرا، تھوڑی میں فصاحت کراں۔ بھئی اوں آکھا ہوسی سئیں سمجھ نہیں آندی، کہیں دور اچ زباناں کٹ کے، کہیں دور اچ سولی تے لٹکا کے، کہیں دور اچ پھانسی ݙے کے، کہیں دور اچ گھر جلا کے، کہیں دور اچ جلا وطن کر کے، اڄ دا دور ہووے تاں بساں توں لہا لہا کے، شناخت کر کر کے، پڑھدے ذاکراں کوں منبر توں مار مار کے مٹاوݨ دی کوشش کیتی ڳئی۔ اے گھٹدے کیوں نہیں، اے ودھدے کیوں ویندن؟ میں سخاوت بھرا ڳالھ سݨو، اے ہے قبر حسین۔ قبر حسین تے کھڑو کے ایندے توں وݙی ٻئی قسم ہی نہیں، میں ٻئیاں قسماں چاواں، قبر حسین دی قسم تے یقین آ ونڄی نا۔ اگر میں سمجھاوݨ اچ کامیاب تھی ڳیا، جیڑھی داد ذاکر کوں قصیدے اچ ملدی ہے نا، میں ساری داد تہاݙے کول ہݨے کھسݨ لڳا ہاں سطر تے۔ جیلے میں نتیجہ پیش کیتا، اوں آکھے سئیں او مریندن، اے ودھدے ویندن۔ او مکاوݨ دی کوشش کریندن، تہاݙے محب، تہاݙے منݨ والے گھٹدے کیوں نہیں؟ کائنات دیاں خوشیاں چھیویں تاجدار ولایت دے چہرے دا طواف کیتا۔ امام مسکرا کے پئے آہدن، تیں نہیں سݨا، حلال اچ برکت ہے۔ کیا کہنے، ہتھ اچے حیدری۔ چلو چار سطراں پڑھاں، قصیدہ پڑھاں بابا۔ ݙکھاوے دے وضو کر کے نہ بھڄ بھڄ تک مسیتاں کوں۔ تہاکوں ساؤنڈ دی سمجھ آندی پئی ہے؟ ݙکھاوے دے، ہݨ میݙے کول پہلے تاں وݙیاں داداں پئیاں ملدیاں ہن۔ میݙا خیال ہے جیڑھا پروں آوے اوندے نال نوے الویندے۔ ݙکھاوے دے وضو کر کے، نہ بھڄ بھڄ تک مسیتاں کوں۔ اوکھا جیہاں دور ہے چاچا، بندے آہدن بھئی ذاکر متاں نماز توں ہٹکیندا پیا ہووے۔ مسیت اچ سوہݨا ہی علی آلا لڳدے۔ تے مسیت سوہݨی علی آلے نال لڳدی ہے۔ میں نماز توں رکیندا نہ پیا۔ شاعر نے ہک شرط رکھی ہے، انہاں آکھیا، ݙکھاوے دے وضو کر کے، نہ بھڄ بھڄ تک مسیتاں کوں۔ شاعر آہدے، توں پہلے اپݨا من دھو گھن جو پھل لڳدے نی نیتاں کوں۔ بھائی علی آلا ٻولے، جو پھل لڳدے نی نیتاں کوں۔ آہدے کریں شکوے توں حیدر دے، خدا دے گھر دے وچ ٻہہ کے۔ کملا اتھاؤں سنڄݨیج ویندے ہن، کوئی سنگ ہوندن پلیتاں کوں۔ آہا، حیدری۔ اردو کھولو۔ پڑھوں جناب قصیدہ۔ ٻہوں پیارا جیہاں قصیدہ۔ چلو سرائیکی کھولو۔ ہک سرائیکی زبان دا تے پیور ملنگاں دے حصے دا قصیدہ پڑھݨا چاہنداں۔ قصیدہ میں پڑھساں ایہو جیہاں جو ٻچے توں چا کے بزرگ تک ہر کہیں کوں سمجھ آوے۔ پچھے ہر کہیں دے ٻولݨ دا مزاج اپݨا ہوندے، کوئی سر ہلاوے اوہی داد ہوندی ہے، کوئی ہتھ چاوے اوہی داد ہے، کوئی چپ کر کے ٻیٹھا ہووے اندروں اندروں منی ٻیٹھا ہوندا ذاکر چنڳا پڑھدا کھڑا ہے۔ تو پڑھوں جناب، بندہ نہیں ٻولیندا، علی دے ذکر اچ بندے دا عقیدہ ٻولیندا ہے۔ تو اتنا ٻولیں جتنا تیݙا عقیدہ تیکوں ٻولݨ دی اجازت ݙیوے۔ ہݨ اگر اجازت ݙیو میں ایویں قصیدہ شروع کر ݙیواں بابا۔ ہائے منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی، منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی، منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی، منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی۔ نہ، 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 نہ۔ اے جی نعرہ اپݨے کول بچا کے رکھو، نعرہ رل کے باجماعت ہوندا ہے حیدری۔ دوسرا نعرہ حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں ختم قرآن کرݨا ہے، مل کے ݙوہیں ہتھ اچے حیدری۔ منکر کوں کیا پتہ ہے، اپݨے بعد ہی میں آپ پڑھݨے، زیادہ دیر نہیں ٻلہاوݨا۔ منافق کوں حق دا نظارہ نہیں پچدا، منافق کوں حق دا نظارہ نہیں پچدا، علم دا نظارہ پیارا نہیں پچدا۔ جیویں کھیر کتے کوں پچدی نہیں باقر، حرامی کوں حیدر دا نعرہ نہیں پچدا۔ کیا پتہ ہے، دل ٻولے تاں ٻولے۔ منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ۔ اچھا، ولا پڑھ ݙے۔ مہربانی جناب، اللہ تہاݙیاں زندگیاں دراز فرماوے۔ میݙا چاچا میکوں آہدے بھئی ولا پڑھ۔ تے ہک ادھا بندہ آکھے تاں میں ولا نہ پڑھدا، جے سارے آکھو تاں میں ولا پڑھدا۔ علی کوں منݨ واسطے حلالی ہووݨا شرط ہے، وگرنہ منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی، منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی، منکر کوں کیا پتہ ہے توقیر۔ جیڑھے آندے ودن تہاݙے علاقے دن۔ کوئی ٻاہر دا آیا، میں سنڄاݨ کے ݙسا ݙیساں۔ منافق کوں حق دا نظارہ نہیں پچدا، منافق کوں حق دا نظارہ نہیں پچدا، علم دا نظارہ پیارا نہیں پچدا۔ جیویں کھیر کتے کوں پچدی نہیں باقر، حرامی کوں حیدر دا نعرہ نہیں پچدا۔ منکر کوں کیا پتہ ہے توقیر مرتضیٰ دی، منکر کوں کیا پتہ ہے۔ راضی ٻیٹھے ہو سارے؟ اچھا، چار سطراں ٻئیاں پڑھاں۔ میں وت پیا آہداں، قرآن دی قسم، میں دھکے آلی داد دا کوئی میں قائل نہ۔ او ٻچڑے شر ٻاہر ونڄ مارو، میݙا چن امن دی جاہ، اتھاں بھڑو نہیں۔ توجہ میݙے پاسے، میں وت پیا آہداں، داد چاچا اوہا ہوندی جیڑھی ہاں چوں نکلے۔ تے اگر تساں صرف محنت تے ٻولو تاں ذاکر محنت ہی ڈبل کر کے آون۔ توں اپݨی چپ ازما۔ میں حسین دے گھر، حسین دی قبر تے ہتھ رکھ کے پیا آہداں، میں اپݨی محنت ازماوݨ دی کوشش کراں۔ تیکوں چپ تے ناز ہوسی، میکوں محنت توں زیادہ ناز ہے۔ جتھاں جتھاں ٻیٹھے چار سطراں میں پڑھنی ہن، جتنا حق بݨے اتنا ٻولیں۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ دی۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ۔ صبح شام ہکا میں عادت کرینا، صبح شام ہکا میں عادت کرینا، زمانے توں وکھری عبادت کرینا۔ محمد دے گھر تے میں صلوات پڑھ کے علی دے مخالف تے لعنت کرینا۔ منکر کوں کیا پتہ ہے۔ نصیب والا ہتھ ہے جیڑھا بلند ہوئے بابا۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ۔ چلو، تساں حقدار بݨے ٻیٹھے ہو، سوہݨا ٻولیندے پئے ہو، چار سطراں ٻئیاں ہی پڑھاں۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ۔ ݙسا کیویں شیر جلی چھوڑ ݙیواں، ݙسا کیویں شیر جلی چھوڑ ݙیواں، نبی دا میں سوہݨا وصی چھوڑ ݙیواں۔ اوئے بدبخت منکر، توں بکواس بند کر، تیں کتے دے آکھے علی چھوڑ۔ منکر کوں کیا پتہ ہے۔ ہتھ اچے کرائے بھائی، حیدری۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ دی۔ منکر ہݨ من ڳیا بھائی، محنت دی قدر کریندے ہو یار۔ مرتضیٰ دی۔ منکر کوں کیا فرد ثانی۔ ذاکر مرتضیٰ دی۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ دی۔ منکر کوں کیا پتہ ہے ذاکر مرتضیٰ دی۔ عرشاں توں فرش تائیں جاگیر مرتضیٰ۔ احسان کیتا وے۔ میں پہلے ݙر ڳیا، میں آکھیا نعرہ پی ڳئے نی۔ لیکن تساں میݙا ساتھ ݙتا ہے، جنگل دا ہے۔ بلکہ میں تہاکوں ہک شعر سݨاواں، تے میں تہاکوں پہلے اوں شعر واسطے الرٹ پیا کرینداں۔ بھئی، کوئی ہوندا شیر، کوئی ہوندا ببر شیر۔ تے میں تہاکوں ببر شیر سݨاوݨ لڳا۔ علی فرمایا، میں او علی ہاں۔ اگر سیٹنگ کرݨی ہووے نا، میݙے پڑھݨ دے بعد کریں۔ ہݨ چلݨ ݙے، جیلے بند تھئے، وت سیٹنگ کریں۔ حسین کریسی، جے تئیں میں پڑھدا کھڑاں، مظلوم سہی، اوداں کنی کش نہیں ویندی۔ نال ہݨ ٻہہ ونڄے، جیڑھا میں شعر پڑھݨ لڳا نا، تہاݙی صرف توجہ میݙے پاسے ہووے۔ میں پڑھاں نہیں، میں تہاݙے دلاں تے نقش کر کے ونڄاں۔ علی فرمایا، میں او علی ہاں، ہݨ لالا میݙو، میں او علی ہاں، جیڑھا زمیناں کول آسماناں دے راہ بہتر ڄاݨداں۔ تہاݙے علاقے دا میکوں نہیں پتہ، ساݙے علاقے دی روٹین ہے بھئی آہدن فلاݨے کوں تقدیر ڳانا ٻدھے۔ تقدیر، ایݙے چپ کیوں کر ویندے وے اچانک؟ او بھائی اٹیک بہانے منگدا ودا ہے، اوکھا جیہاں دور ہے، سر ہلیندے رہو نال نال۔ ہک بندے کوں تقدیر ڳانا ٻدھا، کھول آکھیا تے یا علی، ایݙا وݙا دعویٰ، ایݙا وݙا دعویٰ، زمیناں کتھاں تے آسمان کتھاں۔ اچھا، میکوں اے ݙساؤ بھئی میں اڄ کھاساں کیڑھی شے؟ ہݨ سخاوت بھرا ایں علاقے آلے آپ چپ کر ونڄن تاں ٻئی ڳالھ ہے، نہیں تاں پتہ ٻالاں کوں ہے جیڑھا جواب علی ݙتے۔ یا علی، یا علی، یا علی، یا علی، حق یا علی، یا علی۔ میں کیا کھاساں؟ علی فرمائے، جے پچھݨ آئے تاں میں علی تیرے نال وعدہ پیا کرینا، توں کھاسیں کھیر تے چاول۔ اوں آکھیا، یا علی، نہ کھاساں۔ علی فرمایا، جے اڄ توں کھیر تے چاول نہ کھاویں تاں وت میکوں اللہ علی کیوں بݨایا ہے؟ اچھا، ہک اشارہ ہے، فلاݨا ذاکر مونجھ کٹ ڳئے تے فلاݨا واݨ وٹیندا ڳئے۔ ہک اشارہ میں کریندا، اتھے مونجھ تے واݨ والے تہاکوں میں بندے نکھیڑ ݙیندا۔ علی ایکوں جواب ݙتے، علی فرمایا، تے ضد نہ کریں، چپ کر کے عزت نال کھاویں چا۔ جیڑھے چپ کر کے ایں ݙیہدے نہ ٻیٹھے، تساں واݨ وٹیندے ٻیٹھے وے۔ اے مونجھ والے اے ہن جنہاں کوں سمجھ آئی ہے تے واہ واہ کیتی ہے، واہ واہ۔ ہݨ ݙیکھݨا میݙے، نیاز حسین، صرف ݙیکھݨا میݙے پاسے۔ گھر آئے، بیوی کوں آہدے، کرماں والی کیا پکا ہوئے؟ بیوی آہدی ہے، کھیر تے چاول۔ بیٹھے ہو یا لڳے ڳئے؟ چلو میں تھوڑا زور لاواں۔ کھیر تے چاول۔ بیوی کوں آہدے، مریں اڄ تاں نہیں پکاوݨا، اڄ تاں میں نہیں کھاوݨے۔ اوں آکھیا، کیوں؟ میکوں علی آکھے کھیر تے چاول کھاسیں۔ میں علی نال ضد کر آیاں، میں آکھیا کھیر تے چاول نہ کھاساں۔ بیوی آئی، ایندی اکھ اچ اکھ پا کے آہدی، حیا کر، علی نال ضد نہیں کریندا، جے علی آکھے تاں تیݙا پیو ہی کھاسی۔ بیدار تھیوائے، تھوڑا میݙا ساتھ ݙیوائے بھائی، ݙوہیں ہتھ اچے، حیدری۔ سخاوت میرا، قرآن دی قسم ہے، کیا بات ہے تہاݙے مجمع دی۔ محنت دے قدردان بیٹھے ہو۔ بیوی آکھے، ضد نہ کر، علی آکھے تے تیݙا پیو ہی کھاسی۔ اوں آکھے، مر ویساں، میں نہ کھاساں۔ گھر چھوڑ ݙتا اس۔ نال آلاں دا بوہا کھڑکائس۔ انہاں آکھیا، کے شے پکی ہوئی ہے؟ انہاں آکھیا، کھیر تے چاول۔ وت نال آلاں دا بوہا کھڑکائس، کیڑھی شے پکی ہوئی ہے؟ انہاں آکھیا، کھیر تے چاول۔ تریجھا بوہا کھڑکائس، کے شے پکی ہوئی ہے؟ انہاں آکھیا، کھیر تے چاول۔ ہݨ کیڑھا پتہ ہے پورے ڈیرہ غازی خان وچ کھیر تے چاول ہے۔ اے شہر چھوڑ کے، شہر چھوڑ کے سخاوت بھرا ہک جنگل وچ آ ڳیا۔ اتھاں ہک آجڑی ٻکریاں ودا چریندا ہئی۔ آجڑی سمجھیندے وے؟ نہیں، تساں نہ سمجھیندے ہوسو آجڑی۔ اے بلوٹ دے نال، تساں ݙٹھے بلوٹ دے نال ہک شہر ہے کالا گوڑ۔ اتھاں میں انہاں کول پچھیا، میں کہا، تساں آجڑی سمجھیندے وے؟ میکوں ناظم ممبر آکھیا، شیرازی صاحب، صرف سمجھیندے نہیں، ادھے اوہے بیٹھے نیں۔ اے جیڑھا سڄے کھٻے ݙیہدے وے نا، ہک ادھا داݨا پیا اتھاں ہی ہے۔ اچھا، اے تاں نبیاں دی سنت ہے۔ جناب موسیٰ کتنے سال ٻکریاں چرائیاں، ٻکریاں چرائیندا ودا۔ لیکن ہک ڳل یاد رکھائے بزرگو، اے جیڑھا آجڑی ہئی نا، اے ہئی علی دا ملنگ۔ کول آ کھڑے، سلام علیکم، سلام۔ آہدا، یار میں ٻہوں بکھا ہوں۔ آکھے، بکھا ہیں تے ایݙی کیڑھی ڳل ہے، بکھ ہݨے لہا ݙیندا۔ اوں آکھے، اچھا روٹی چائی ودے؟ اوں آکھے، اڳے روٹی چائی ودے ہوندے ہاسے، اڄ ذرا جلدی نکلاں، چاول گھروں چائی وداں۔ ٻکریاں ہݨے ݙدھیاں، او ݙیکھ بھا تے گرم گرم کھیر تے چاول بݨدے۔ اوں آکھے، جے سچ پچھدے نا، ایں کھیر تے چاول توں سڑ کے میں گھر چھوڑی وداں۔ اوں آکھے، ہویا کیا ہے؟ اوں آکھے، میکوں علی آکھے توں کھیر تے چاول کھاسیں۔ آکھا کیکوں اس؟ علی دے ملنگ کوں۔ میکوں علی آکھے توں کھیر تے چاول کھاسیں، تے میں آکھے نہ کھاساں۔ ملنگ ݙاڑھی تے ہتھ پھیر کے آہدے، تیکوں علی آپ میݙو بھیجے۔ ہݨ توں ڄݨا بݨ، کھاسیں یا نہیں؟ آکھے میں نہ کھاساں۔ جݙݨ آکھے نہ کھاساں تے ملنگ کی تکیا ہے۔ پہلے ملنگ علی دے ہک نپ کے چال ڈھایا۔ پہلے ملنگ علی دے ہک نپ کے چال ڈھایا۔ بلدا لوٹا ایندے منہ دے وچ مدھایا۔ کھڑ بھائی، ہتھ ݙیکھݨ ݙے بھائی، ہتھ ݙیکھݨ ݙے، حیدری۔ کیا کہنے بھائی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ جے پیر ہوونے اتھیں خیر ہوونے۔ داد تساں میکوں بڑی ݙے چھوڑی۔ تے ہݨ میں چاہنداں، اچھا، مصرع پورا پڑھوں؟ میں تاں نعت والے پاسے ولوں آں بھائی۔ اچھا، میں سارا مصرع ولا چا پڑھداں۔ جݙݨ آکھے نہ کھاساں تے ملنگ کی تکیا ہے۔ پہلے ملنگ علی دے ہک نپ کے چال ڈھایا۔ پہلے ملنگ علی دے ہک نپ کے چال ڈھایا۔ بلدا ہویا لوٹا منہ دے وچ مدھایا۔ کردے حکم عدولی میرے پیر مرتضیٰ۔ کردے حکم۔ سر چاؤ، سر چاؤ۔ میرے پیر مرتضیٰ دے۔ کردے حکم عدولی میرے پیر مرتضیٰ دے۔ ہݨ میں مریساں کھلے کھا کھیر مرتضیٰ دی۔ اللہ تہاکوں وسدا رکھے، تہاݙی زندگی ہووے چاچا، مولا تہاکوں سلامت رکھے۔ چونکہ ہے ربیع الاول تے اڄ ہے 16، وت آہدن وے اساں نعتاں نہیں پڑھدے۔ اڄ میں ہک نعت جھک کر آہدن اللہ میکوں پر ݙیوے ہا تے میں پرواز کراں، پرواز کر کے پڑھاں۔ سخاوت بھرا، میں عقیدے دی پرواز کرݨ لڳاں۔ میں پرواز کر کے میں اوندی نعت نہ پڑھاں جیندے خاطر اللہ نے کائنات بݨائی ہے۔ ربیع الاول دا مہینہ نظر آئے، ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ مومن موالی دا دل باغ باغ ہے، منافق دے منہ تے پسینہ نظر آ۔ ہݨ اجازت ݙیو، میں نعت شروع کر ݙیواں بابا۔ ولا ݙسائے سہی بھئی ساݙے ذاکر ہی نعتاں پڑھدن۔ تے نویں جئی نعت ہے، نعت میں رات پڑھی ہے اپݨے وطن تے، انہاں بڑی سݨی ہے۔ تے میں انہاں کوں آکھیا، ڈیرہ غازی خان ویندے پئے، ایں ضلع چ نعت پڑھسوں تے اللہ دے حکم نال بڑے انعام آسن۔ تہاݙے انعام والا موڈ تاں میکوں نہیں پیا لڳدا۔ تے بہرحال اگر میں اتھوں داد گھن ڳیوم نا غلام حر بھرا، تے ایہی والا میݙے واسطے ڈھیر سارا انعام ہوسی۔ پڑھاں جناب۔ ہوئے نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ نبیاں ساریاں۔ او جیڑھا اپݨے نبی دی شان تے نہیں ٻولیندا۔ مصطفیٰ۔ نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ برابر۔ نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ نبیاں ساریاں چ توں ہیں جدا مصطفیٰ۔ سارے آکھو سبحان اللہ۔ جدا مصطفیٰ۔ نبیاں ساریاں چ توں ہیں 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 جدا مصطفیٰ۔ توں قرآن دے وچ یاسین، توں قرآن دے وچ یاسین، توں قرآن دے وچ یاسین۔ خود آپ تو اتنا حسین کہ عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ۔ کیا کہنے، رل کے حیدری۔ ہاں، معراج دی شب، معراج دی شب عرشاں تے پردہ لڳا ہویا۔ پردے دے اندروں آواز آئی، ادن منی، میرا حبیب میرے قریب آ، میرا حبیب میرے قریب آ، میرا حبیب میرے قریب آ، میرا حبیب۔ بھائی سیٹنگ ہک ہوندی ہے، سیٹنگ، بسم اللہ، ہک ہوندی ہے سیٹنگ، ہک ہوندی ہے شاعری۔ تیکوں جتنے ساہ گھدے نہیں ایں ذکر اچ، تیکوں انہاں ساہواں دا واسطہ ہے۔ توں توجہ میݙو کر، سیٹنگ ہی ݙیکھݨی ہے تے ادب ہی ݙیکھݨا ہے۔ آواز قدرت آئی ہے، میرا حبیب میرے قریب آ، میرا حبیب میرے قریب آ۔ کیوں پڑھنے والے؟ آواز قدرت آئی ہے، میݙا یار وی توں، میݙا یار وی توں، دلدار وی توں، میݙا پیار وی توں۔ بسم اللہ، بیٹھے ہو کہ لڳے ڳئے ہو؟ نہیں، ہݨ آپ ہی نہیں ویریندا، جیڑھا ݙیکھے ݙیوے والا ݙیدھے ہوندو۔ میݙے قریب آ، کیوں پڑھنے والے؟ پردے چوں آواز آئی ہے، میݙا یار وی توں، میݙا پیار وی توں، میݙا یار وی توں، میݙا پیار وی توں، دلدار وی توں، معیار وی توں، میݙی شان وی توں، پہچان وی توں۔ نبی ہسیا تے ٻلیاں کھلیاں، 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 نبی ہسیا تے ٻلیاں کھلیاں۔ ݙتا جھٹکا تے زلفاں کھلیاں، خدا نوں کہݨ پئے ڳیا مرحبا۔ سرکار کی آمد، دلدار کی آمد۔ ݙوہیں ہتھ اچے کر کے نعرہ حیدری۔ اوکے، ماحول بݨ نہیں ڳیا میلاد والا بابا۔ اچھا، اچھا، ساریاں دا دل ہے ولا پڑھاں؟ نہیں، صرف اڳلے آہدے ہو یا پچھلے، تہاݙا ہی روح ہے ولا پڑھاں؟ اللہ دے گھر والے، ولا پڑھوں بابا؟ میݙے قریب آ، کیوں پڑھنے والے؟ آواز قدرت آئی ہے، میݙا یار وی توں۔ جیڑھا اللہ دا یار ہووے، میݙا یار وی توں، دلدار وی توں، میݙا پیار وی توں، معیار وی توں، میݙی شان وی توں، پہچان وی توں۔ نبی ہسیا تے ٻلیاں کھلیاں، نبی ہسیا تے ٻلیاں کھلیاں، نبی ہسیا تے ٻلیاں کھلیاں۔ ݙتا جھٹکا تے زلفاں ہلیاں، خدا نوں کہݨ پئے ڳیا مرحبا مصطفیٰ۔ میں قرآن دی قسم ہے، جوڳ شعر پڑھݨ لڳا۔ تے میں اشارہ کرݨ لڳا، جیکوں جیکوں اشارے دی سمجھ آ ڳئی نا، خدا گواہ ہے، میں ایں تاں نہ آہدا وی پڑھساں اڄ تے ولا تہاکوں اڳلے سال تائیں یاد رہسی۔ جیلے میݙا بھرا غلام حر قلندری اٹھا، تہاکوں میں لبھݨا ہی کونی۔ لیکن جیڑھا جتھاں یاد آ ڳیا، تساں میݙے حق اچ دعا چا کرنی ہے، نیاز حسین اشارہ کرݨا، کوئی تشریح، کوئی نثر وثر نہیں۔ کیویں نبیاں ساریاں چوں توں ہیں جدا مصطفیٰ، نبیاں ساریاں چوں توں ہیں جدا مصطفیٰ، نبیاں ساریاں چوں توں ہیں جدا مصطفیٰ۔ جݙاں جان خطرے چ پھس ڳئی، جݙاں جان خطرے چ پھس ڳئی، جݙاں جان خطرے چ پھس ڳئی، ساری فوج میدان چوں نس ڳئی۔ خدا نے آکھیا علی نوں بلا مصطفیٰ۔ مولا تہاکوں سلامت رکھے، راضی رہوے بابا۔ میں تقریباً 25، 26 منٹ پڑھی کھڑاں۔ تے ہݨ ایویں 4، 5، 6 منٹ ٻئے پڑھݨن، میں بھرا کوں ٹائم ݙیواں۔ تے ایویں بند پڑھݨ دی خاطر میݙا دل ہے، میں جناب کوں بزرگاں والا قصیدہ سݨاواں بابا۔ تے قصیدہ میں پڑھݨا چاہنداں علی بادشاہ دی ولایت دا۔ درجات بلند ہوون، سلطان الذاکرین مرحوم و مغفور بابا احمد بخش بھٹی صاحب دی طرز ہے۔ تے قصیدہ ہے علی بادشاہ دی ولایت دا۔ تے اللہ دی قسم ہے، دور ہے ولایت پڑھݨ دا۔ لالا سلیم باسی تے چلو میں چار سطراں پڑھاں، لالا سلیم تہاݙے حوالے چار سطراں کرݨ لڳا۔ میرو ݙکھائے بھئی نور ہے، اس کیتے جلی نال ہے۔ اے جیڑھیاں چار سطراں ہن نا، اے قصیدے دیاں ضامن ہن۔ اگر تساں انہاں چار سطراں، لالا میں بھائی جیڑھی میں قصیدہ پڑھساں تاں بھائی اباسی نہ آسی۔ نور ہے اس کیتے جلی نال ہے۔ چاچا میرو ݙیکھݨا ہے، نور ہے اس کیتے جلی نال ہے۔ اے ولایت علی ولی نال ہے۔ ڳالھ میݙی نہ من تجربہ کر، مولا ڈھکدا ہی صرف علی نال ہے۔ حسین بادشاہ دے جتنے ذاکرین دنیا توں ٹر ڳئے، بلندی درجات دی خاطر تساں اچی صلوات پڑھو، میں اچا قصیدہ پڑھاں۔ ہائے، اس بشرطے خدا دا۔ تہاکوں سمجھ آئی ہے؟ ساؤنڈ ٹھیک چلدا پیا نا؟ اس بشرطے خدا دا کرم ہو ڳیا، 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 اس بشرطے خدا اوں بندے تے اللہ دا کرم تھی ڳئے۔ کیڑھے بندے تے؟ سر چو۔ مولا علی دا جو حبدار ہے۔ جھکا جھکا حیدری۔ ہووے بزرگاں والا قصیدہ، ہووے بزرگاں والا قصیدہ، ٻڈھڑاں والا قصیدہ تے زور نہ لڳے تاں آہدے نے قصیدہ بزرگاں والا ہئی وی نہ۔ چاچا اگر اجازت ݙیو، اے جتنے مسیت اچ پئے ہو، اللہ دے گھر اچ ٻیٹھے ہو تاں میں تہاݙے حوالے اپݨی محنت پیا کرینداں۔ آکھو تاں انتے میں ݙیکھے نہیں، میݙی ڳالھ جتنے جوان بھرا مسکرا کے سݨدے ٻیٹھے تہاݙے حوالے بابا۔ میں فرد ثانی پڑھا نہیں، تساں توجہ کرو، تہاݙے دلاں تے نقش کر کے ونڄاں۔ کیویں؟ اس بشرطے خدا دا کرم ہو ڳیا، اس بشرطے خدا دا کرم ہو ڳیا۔ میرے مولا علی دا جو حبدار ہے، جیڑھا ایندی ولایت دا منکر ہووے، ولایت دا، میں نہ آہدا، جیڑھا ایندی ولایت دا منکر ہووے، اللہ آہدے او لعنت دا حقدار ہے۔ یا علی، یا علی، تہاݙیاں زندگیاں دراز ہوون بابا۔ میں تہاکوں بڑیاں دعائیں کر کے ویندا پیاں، یقین کرو۔ میں پہلی دفعہ آیاں، لیکن تساں حق ادا کر ݙتا مہمان نوازی دا۔ تو سر چاؤ، بروز محشر قیامت دا ݙینہہ، میدان حشر ہک ٹولا یا علی، یا علی، یا حسین، یا حسین کریندا جنت وچ پیا ویندے۔ ٻیا ٹولا ونڄݨ لڳسی، فرشتے آکھسن، رک جاؤ، تہاݙے کول ہلے سوال کرݨے۔ ہݨ بندے آہدن، بابا بھئی کتھوں پڑھیس؟ تے کتاب ݙساواں، اللہ دا قرآن پیا آہدے۔ کوئی عام کتاب نہیں۔ وقفوہم، انہیں روک لو، انہم مسئولون، ابھی ان سے سوال باقی ہے۔ او آکھسن، ساکوں تاں روکا وے۔ او جکھڑ امام دا بندہ ویندا پئے، کوٹ چھٹے دا ویندا پئے، وجے آلے دا ویندا پئے، او سامݨے ݙیکھو، انہاں کول تاں نہیں پچھا، ساݙے کول کیوں پچھدے ہو؟ فرشتے آہدن، مقابلہ نہ کریں، دنیا اچ کم ایہو جیہا کر آئے، کیڑھا کم کر آئے؟ فرشتے آکھسن، یاد رکھائے، وچ بازاراں دے ماتم کریندا ریہے۔ وچ بازاراں دے ماتم کریندا ریہے۔ وچ جلوساں دے علماں کوں چیندا ریہے۔ ایندی بخشش دی ضامن خود سیدہ۔ ایندی بخشش دی ضامن ہے خود سیدہ۔ اے تہاݙی معرفت دے آنسو، اے تہاݙی معرفت دی ہنج ہے۔ خود سیدہ۔ حسین دی اماں جنت دے دروازے تے تیݙا انتظار کریسی۔ بڑی پرخلوص پھوڑی، اللہ دی قسم۔ خود سیدہ، ایندی بخشش دی ضامن خود سیدہ۔ کیوں جو شبیر دا اے عزادار ہے۔ وت پڑھاں۔ ایندی بخشش دی ضامن خود سیدہ۔ ایندی بخشش دی ضامن خود سیدہ۔ ایندی بخشش دی ضامن خود سیدہ۔ کیوں جو شبیر دا اے عزادار ہے۔ کݙاں تاں وسدے ہی ہیں۔ ایݙے سوہݨے وسدے ہن، جبریل پوشاکاں آݨیا۔ لٹن تاں انج لٹنی، بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر کوئی نہیں۔ ہک منٹ میری ڳالھ سݨائے۔ اے بابا، اے قرآن ہے، اے تاں لحظے واسطے بند تھی ہوسی، اے ہٹ ہی ونڄے نا، تے مصائب دل دا درد ہوندا ہی۔ اے تیری نماز عشق ہے، توں کو کلھا روندا بیٹھا ہے؟ اوہی روندے بیٹھے ہن جنہاں مجلس دے بعد شام ول ونڄݨے۔ بڑی پرخلوص پھوڑی، تیری پھوڑی قبول ہے جی، عزادار روندے بیٹھے نا، روحانیت پئی ݙسیندی ہے۔ تیکوں حسین دا واسطہ۔ آہدن شیعہ روندن، میں ذات دا سید ہاں۔ بزرگو، اے میݙے ہتھ ݙو دفعہ علماں والے دی ذری نال مس تھئن۔ میں سلیم بھرا ݙو دفعہ ڳیاں، میں زواری تے، میں ݙو دفعہ مس تھئے ہوئے ہتھ تیݙے سامݨے بندا پیاں۔ تیݙی منت پیا کرینا، مجلس مک ونڄے۔ اڄ گھر ونڄ کے تیں ازماوݨے، تیکوں حسین دا واسطہ۔ انوں اللہ اکبر تھیوے، دھی سر تے چادر کریندی ہے۔ بھاویں دھی سخاوت بھرا شیعہ دی ہووے یا سنی دی ہووے، سر تے چادر کریندی ہے۔ منبر دی قسم ہے، تیݙی میݙی دھی اذان ویلے چادر کریندی ہے۔ اللہ گواہ ہے، کائنات دے مالک دی دھی آئی، 15 اذاناں بغیر چادر دے، جیڑھی آہدی آئی چادر ݙیو۔ حوصلہ بابا، حوصلہ، اے تاں کربلا بݨ ڳئی۔ حوصلہ بابا، تہاݙیاں زندگی ہوون۔ آہدی آئی چادر ݙیو یا اذاناں نہ ݙیو، میں نبی دی دھی ہاں۔ اس علاقے آلیو، آخری ویݨ ہک بند پڑھݨا چاہنداں۔ منبر دی قسم ہے، ترے ݙینہہ کھڑیاں رہیاں نی علی دیاں دھیاں۔ رش ودھدا رہی، رش ودھدا رہے، ڳل بازار دی چل پئی ہے۔ بابا جݙاں رش ودھ ڳئے نا، آکھݨ لڳیاں آون علی دیاں دھیاں، تڑپ ڳئی ہے علی دی دھی، بیمار دو ݙیکھ کے آہدی ہے، وت رش تھی ڳئے بازار دے وچ، تے میکوں پتر بیمار ݙسائے، کیا میں توں پہلے ایں شام دے وچ مہمان کݙاں؟ ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ۔ جی چاچا، جی جوان کݙاں نہ رووے۔ جی چاچا، میں نوکر ہاں، تساں حکم کرو۔ کیا میں توں پہلے ایں شام دے وچ مہمان کݙاہیں نہیں؟ یا زہرا انہاں دی شفاعت کریں۔ بی بی جیڑھے ویݨ کر کے روندے پئے، میرو ݙیکھے۔ او میکوں چادر دا ارمان ٻہوں اے، پر درد ڳیا ویم کھائے۔ بی بی آہدی اے کیوں پچھدن شامی ہک ٻئے توں کیڑھے اٹھ تے؟ ندیمہ۔ امیر بندہ یار، امیر بندہ جیکوں بازار تے رووݨ نہیں آندا۔ بی بی آہدی اے کیوں پچھدن شامی ہک ٻئے توں کیڑھے اٹھ تے؟ ندیمہ۔ ختم، ختم میری نوکری۔ صدقے۔ ڳل بازار دی چل پئی، تئیں شرماوݨا نہیں، تئیں شرماوݨا نہیں بھائی۔ اے حسین دا گھر ہے، اتھاں سارے برابر ہن۔ جیندے گھر تے عباس دا علم ہے، توں ہک دفعہ ہتھ چینے۔ جیندے گھر تے عباس دا علم لڳا ہوئے، تیکوں علماں آلے دا واسطہ، جے ویݨ تیݙے دل تے اثر کرے، ایہو ہتھ تیݙا یا سر تے آوے یا سینے تے آوے۔ ہندا دی دھی ہے، ناں جیندا رملہ ہے، سن 4 سال ہے، بزرگو، بازار آئی، ایں منظر ݙٹھا ہئی، کتر سر سانگ تے عباس دا سر گھوڑے دی گردن۔ سر چا نہ جیڑھا کݙاہیں نہیں رنا، عباس دا سر گھوڑے دی گردن نال ٹردی ہوئی حسین دی دھی دے کول آئی۔ آہدی اے بی بی تعارف بعد اچ کریساں، پہلے ݙسا اے گھوڑے دی گردن نال کون ہے؟ ایندا ناں کیا ہے؟ میݙا ݙوجھا سوال ہے، ایکوں سانگ تے چیندے نہیں یا آپ سوار نہیں تھیندا؟ چپ کر ڳئے۔ حسین دی دھی رڄ رنی، رو کے آہدی اے، اے عاص رہے اللہ راضیاں دا، تے ایندا لقب وی صاحب وفا اے۔ رو کے آہدی اے، میݙے ویر صغیر دی پیاس کیتے ݙوہیں بازو کلھا۔ 12واں گواہ بݨے، 12واں گواہ بݨے انہاں دا۔ جیو جوان، کݙاہیں نہ روویں یار، کݙاہیں نہ رووو۔ میݙے ویر صغیر دی پیاس کیتے ݙوہیں بازو قلم۔ سجاد بھرا بندہ مر ہی ونڄے نا، چاچا حق ادا نہیں تھیندا، چوتھی سطر سݨے۔ ایکوں چیندے نہیں یا آپ سوار نہیں تھیندا۔ او ایکوں سانگ تے چیندے نہیں، اے جان پوندے۔ ایہو درد ڳیا وس کھائے۔ کیڑھا آہدی اے جݙاں سامݨے آندے، ایکوں ݙسدی اے بن چادر عون دی، عون دی ماں۔ ہائے او میݙا اللہ، ہک نوحہ پڑھاں، ہک نوحہ پڑھاں بزرگاں دا۔ اس علاقے آلیو، ہک کمینی عورت پتھر چایا ہے، ایں ارادہ کیتا ہے میں پتھر ماراں۔ او سادات غیر سادات، فضہ دے بڑے احسان ہن سیداں تے۔ اللہ ڄاݨے فضہ قطار اچوں کیویں نکھڑی ہے۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی ہے، ہتھ پتھر نہ چا، ہتھ پتھر، نہیں آندا تیکوں ماتم۔ ہتھ پتھر نہ چا، ہیوی عون دی ماں۔ خیر بھائی۔ شاباش، کر آ تیاری، کر آ تیاری، کر آ تیاری۔ رو کے آہدی ہے، ہتھ پتھر نہ چا، ندیمہ، ہتھ پتھر نہ چا۔ اچھا ٹھہر، اچھا ٹھہر بھائی۔ اڳلا منظر رملہ کیڑھا ݙٹھا ہئی، قیدی رت ودا روندا ہے۔ بابا کھڑ نہیں سڳی، رملہ گھر بھڄی ہے۔ ماں دے سامݨے آ کے ڈھہہ پئی ہے۔ رو رو کے آہدی ہے، اماں کوئی عجیب منظر ہن بازار دے۔ کیڑھا منظر؟ آہدی ہے، کیا ݙساواں، بازار دے وچ ہک دی اے او بازار دے وچ، یا زہرا، اے او بازار دے وچ ہک، اے او جیڑھا رت دے نیر وہے، ہائے شام دے ویݨ کرے، اے او ماواں دے کھلے ہوئے وال، توں ماتم ہوئے وال، توں بیمار جدید کھڑ بھائی۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔